میں جائی رہیا جی گرائیں نی طرف، اصل جو ہوئی گئی اتھا ماتم۔ تے ساڑے پاپے چوہدری اخلاق تے چوہدری اشتیاق، انہاں نی والدہ صاحبہ فوت ہوئی گئے۔ تے انہاں نا گھر جیہڑا ہے جی، او اے دکھ پار ہے، اے دا ہے جی ماتم آلا گھر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ موسم جا بنی آیا نا، او جھڑاں آلا بنی آیا۔ ہن تھوڑی دیر پہلوں، کوئی 10 منٹ پہلوں دھپ ہی دھپ سی آ، تے ہن تساں تکو اپر موسم جیہڑا ہوئی گیا جی، او انتہائی خوبصورت ہوئی گیا تے بارشاں آلا ہوئی گیا۔ پار اساں کی اج پہاڑی وی کوئی نظر آئی رہی ہے، او وی جیہڑی ہے نا جی، او وی دھندلی ہوئی گئی ہے۔ تے میکی لگنا آندھی طوفان ہی اچھسی ہے، تے بارش ہن اللہ بہتر جاننا ہے، او ہوسی یا نہیں ہوسی، پر جیہڑی پہاڑی اساں کی کوئی نہ نظر آئی رہی، اتھوں ایہہ پتہ چلی رہیا کہ آندھی طوفان اچھسی ہے۔ اگے دو دیہاڑی اس طرح ہویا، آندھی طوفان اچھنا رہیا پر بارش نہیں ہوئی ہے، کیونکہ دھوڑ کھکل اوپر اڈنی ہے، تاں فیر تساں پتہ ہے علاقہ جیہڑا ہے جی، او اساں کی نظر کونی اچھنا۔ تاں باقی اس ویلے اساں موجود ہاں جی اپنے گھر ہی، تساں تکی کنو سارا مال مویشی جیہڑا ہے جی او اس ویلے کھلی گیا۔ می تکی تے انہیں پتہ چلی گیا ہن اساں کی لبھسی ہے کھانے واسطے۔ صبح نے جا کھائی کھائی اے رجے کونی ہے، تے فیر وی ہور ہی لوڑنے کہ اساں کی ہور لبھے، ہور لبھے۔ بکرو، ٹھیک ہو؟ اپر تکنے ہو؟ اپروں کچھ وی نہیں ٹہنا۔ اے اسے ویلے ٹہسی جسے جھکھڑ اچھسی ہے۔ اگے ٹٹھا سی نا، کھائی رہی ہے نا۔ ہن آرام سکون کر تے بہی جا۔ کھانے سب تو کیتا جا، فی الحال کچھ وی نہیں لبھنا ہے۔ کہ اس ویلے میں گھروں نکلی تے آئی گیا جی باہر۔ گلی چ آیا تاں سامنے اساں کی لبھی ہے گاں، تے گاں کری رہی ہے اتھے چرا، چرا وی کیا کری رہی ہے۔ اتھے گھاہ شاہ تاں ہے کونی ہے، تے باقی اے ویکھو تساں، اتھے چکڑ ہی چکڑ ہوئی گیا۔ اصل وچ بڑیاں دیہاڑیاں بعد پانی آیا سی، ٹینکی خالی سی، وال کھولیا، ٹینکی فل ہوئی گئی ہے، پتہ کونی چلیا۔ او فیر بگنی رہی، جسے پتہ لگا نا، تاں اس ویلے اتھے چکڑ ہوئی چکیا سی۔ تاں باقی ہن میں جائی رہیا جی گرائیں نی طرف۔ اصل جو ہوئی گئی ہے اتھے ماتم، ماتم جیہڑی ہوئی سی او انگلینڈ ہوئی سی، اتھوں باڈی اچھنی سی۔ تاں ساڑے پاپے چوہدری اخلاق تے چوہدری اشتیاق فرام یو کے، تے او وی باڈی نال اچھسن۔ انہاں نی والدہ صاحبہ فوت ہوئی گئے، انہاں نے گھر جسے جنازہ ہوسی ہے 4:30 بجے، تاں ہن ہویا جی 3:30۔ تاں انہاں نا گھر جیہڑا ہے جی، او اے دکھ پار ہے، چٹی کوٹھی تساں نظر آئی رہی ہوسی، اس نے سینٹر ہی ہے جی کوٹھی ہے نا جی۔ اتھے اساں کی جانا پیسی ہے، انہاں نا گھر اتھے ہے۔ اس واسطے اساں جیہڑا جانا پیسی نا، او اے دکھ سکولے نالوں گزری نا، اس گلی وچوں ہوئی تے اتھے جانا پیسی ہے۔ اس واسطے اساں کی استعمال کرنی پیسی ہے جی سیاخ روڈ، او جی جانی ہے، او اے دکھوں جانی ہے۔ اتھوں ٹرن کنساں تاں سکولے کول پہنچی جاساں۔ تاں باقی اے دکھ تساں کی نظر اچھنا ہوسی ہے جی جنازہ گاہ کھیری آلیاں نا۔ کافی ٹائم سے تساں بجھی رہے سو ہے کہ کھیری نا جنازہ گاہ جیہڑا ہے جی او تیار ہوئی گیا۔ اللہ نے فضل و کرم نال اج نماز جنازہ ہوسی نا جی، او وی اس جنازہ گاہ وچ ہوسی ہے۔ اس نی تعمیر وچ سب سوں بڑا ہتھ چوہدری نظر اور انہاں نی ٹیم نے ہے، جنہاں اس نی اتھے ضرورت محسوس کیتی ہے اور اسی کی اتھے تعمیر کیتا ہے اور کھیری نے لوکاں کی اے سہولت اتھے دتی نے جنازہ گاہ نی۔ اج کل موسم اتنا خراب ہے نا، اتنا خراب ہے نا، گرمی چ باہر نہیں نکلنا ہونا۔ تساں تکنے سو اپروں موسم بنی ہے جی جھڑاں آلا۔ اگر بارش ہونی ہے تاں فیر وی باہر نہیں کھلنا ہونا، اگر دھپ ہونی ہے تاں وی اتھے باہر نہیں کھلنا ہونا۔ اور اس جنازہ گاہ وچ اج پہلا جنازہ ہے۔ جنازہ گاہ جیہڑا ہے جی، او اندروں فل تیار ہے، پکھے شکھے اس وچ لئی گئے، پچھلا جا تساں بیا ہوئی سی ہے۔ صرف باہروں اساں کم رہی گیا جی رنگے آلا۔ اج اساں جا جنازہ پڑھساں جی، او وی اس جنازہ گاہ وچ پڑھساں، اور اے جا جنازہ ہوسی نا جی، اس جنازہ گاہ وچ پہلا جنازہ ہوسی ہے۔ باقی تساں تکنے ہوسو جی جنازہ گاہ کول کافی گڈیاں وی کھلتیاں ہوئیاں، اتھے لوک آئی رہے۔ افسوس واسطے لوک جیہڑے اتھے آئی رہے جی، او کافی دوروں دوروں آئی رہے۔ جس تساں اندازہ ہے گڈیاں سوں لائی سکنے ہو۔ باقی تساں تکنے سو تساں کی اتھے نظر آئی رہی ہوسی ہے جی ایمبولینس۔ اے وی اتھے کھلتی ہوئی ہے۔ باقی جنازہ گاہ نے اندر جلاں، اتھے اساں کی انتظام چیک کراں۔ اگر تساں کی اندروں جنازہ گاہ نی صورت حال چیک کراں، جنازہ گاہ فل ریڈی ہے، اساں تک پکھے لگی گئے جی، بجلی نے بندوبست وی ہوئی گیا، تے پانی نا فل انتظام ہے۔ پچھلے دن اتھے کم ہوئی رہیا سی ہے بجلی نا، اس تو بعد سیلنگ نا، بجلی نا کم وی مکمل ہوئی گیا، اس تو بعد سیلنگ نا۔ نیچے تساں تکنے سو ہے، صفائی نا وی پورا پورا اتھے انتظام ہے۔ ذرا بندہ کم کرنا ہوئے گند شند پئی جانا ہے۔ اے ہے کہ ہن جنازہ گاہ جیہڑا ہے جی، او فل ریڈی ہے۔ چھت اس نے تیار ہوئی گئے، باقی دیواراں جیہڑے ہیں جی، او رہی گیاں، انہاں نے رنگاں نا کم رہی گیا، او وی ظاہر ہے اگلیاں دیہاڑیاں چ او وی تیار ہوئی جاسی۔ اج ظاہر ہے جنازہ، جنازے نی وجہ تو کم جیہڑا ہے جی، او رکا ہوا ہے۔ تاں اگلیاں دیہاڑیاں چ اے وی انشاءاللہ فل ریڈی ہوئی جاسی ہے۔ بجلی نا اگر اساں اندازہ لانا، اے اساں پکھا تکی سکنے، پکھا چلی رہیا تے نال ہی اے اساں تکو جی میٹر، میٹر وی چلی رہیا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ گھر نو گئے؟ نہیں، وہ میں گڈی باہر کھڑی نا، ٹر نہیں ہو جانا۔ اچھا، لتاں ہی مسئلہ کرنا۔ گھر ہی ٹر جائی میں سر۔ اتھا تساں انتظار کری رہے ہو؟ جی؟ اتھا تساں انتظار کری رہے ہو؟ انتظار کرنا۔ تے اس جنازہ گاہ نا، یہ پہلا جنازہ ہے۔ اللہ تعالیٰ مغفرت کرے۔ جی، تے اے چلو سہولت ہوئی گئی ہے کھیری نے لوکاں کی۔ ہاں، سہولت ہے۔ موسم ہی ہن خراب ہونا پیا، باہر بارشاں بننا پیا، باقی ویسے بھی گرمی چ کھلن نہیں ہونا ہے۔ جی سر۔ تے باقی پکھیاں نا انتظام فل ہے۔ جی، تکنا پیا کافی اتھا پکھے لگے جی، ایک لینا ہی تقریباً 10 تو 15 پکھے لگے۔ لینا جیہڑیاں ہیں جی، او چار ہی ہیں۔ مین کہ اتھا 40، 50 پکھے لگے۔ اے چنگا ہوئی گیا۔ تے باقی اساں تکنے اس جی جیہڑے لوک کھلی نہیں سکنے، انہاں واسطے اتھا کرسیاں نا وی بندوبست ہے۔ مین کہ اتھا ہر طرح نی سہولت موجود ہے۔ اجے فل ڈیولپ نہیں ہویا، اتھا ڈیولپ ہوئی جانا تاں جیہڑیاں سہولتاں رہی گیاں نا، او انشاءاللہ اتھا لبسن۔ سبھاں سوں بڑی سہولت۔ اے اساں تکو جی ٹھڈا پانی پینے آلا، اس نے اندر برف وی پئی ہے۔ تے پانی نا اندازہ اساں ادا لائی سکنے ہاں جی، اے اساں کی نظر اچھنا ہوسی ہے، واقعی پانی ہے جی فل ٹھنڈا ہے، پینے نے قابل ہے، اتنا وی ٹھنڈا نہیں کہ منہ نے نیڑا وی نہ جائے۔ جنازہ گاہ چوں نکلی تے ہن اساں جائی رہے ہیں جی گراں نی طرف۔ پار اساں تکنے سو کافی لوگ جیہڑے جی ماتماں پر جائی رہے۔ فائنل اس ویلے گراں چ پہنچی آئے ہاں۔ اے چاچے شبان ہوراں نی کوٹھی تے انہاں نی پار کی جا اساں تک پارکنگ گڈیاں نی۔ اے جی گڈیاں ساریاں کھلتیاں نے جی، اے اتھے لوک ماتماں جیہڑے آئے، انہاں نیاں گڈیاں اتھا انہاں گڈیاں پارک کیتیاں ہوئیاں۔ تساں تکو اے گڈیاں پارک کسا ہوئیاں، بالکل لائناں چ اے کھلتیاں جی ساریاں گڈیاں۔ تے باقی تساں تکنے اس عوام ہن ماتماں آلے گھر جائی رہی ہے، کیونکہ جنازے نا ٹائم جیہڑا ہے جی، او ہن کلوز ہونا پیا۔ فائنلی ماتماں آلے گھر پہنچی آیا۔ اے دا ہے جی ماتماں آلا گھر، حاجی محمد مہربان خان، اخلاق احمد اینڈ اشتیاق احمد۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير۔ یا اللہ پاک، اللہ ان کی تمام منزلیں آسان فرما، اللہ ان کی مغفرت اور بخشش فرما، یا اللہ ہماری دعاؤں کو اپنی بارگاہ میں قبول فرما۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد۔ بسم اللہ طریقہ جان۔ سینٹر اتھے ہی ہے۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. احباب ذی وقار، آج ہم سب مرحومہ مغفورہ کی نماز جنازہ کی ادائیگی میں شریک ہیں۔ اللہ رب العزت کی پاک بارگاہ میں دعا ہے کہ اللہ رب العزت ہم سب کا یہاں آنا، نماز جنازہ کی ادائیگی کرنا مرحومہ مغفورہ کے حق میں قبول فرماتے ہوئے ان کے لیے ذریعہ نجات عطا فرمائے۔ آمین۔ احباب ذی وقار، جو آیت مقدسہ تساں نے تلاوت کی ہے، اللہ رب العزت فرماتے ہیں، کل نفس ذائقۃ الموت، کہ ہر ذی روح نے موت کا ذائقہ چکھنا ہے۔ احباب ذی وقار، جو نماز جنازہ کا ٹائم ہے وہ ہو گیا ہے، لیکن ایک دو باتیں آپ کے ساتھ کر کے اجازت چاہوں گا کہ جس چیز کی گارنٹی نہیں ہے، اس کا نام زندگی ہے، اور جس کی فل گارنٹی ہے، اس کا نام موت ہے۔ تو زندگی ایک انسان کے لیے کھلی کتاب ہے۔ زندگی ایک کتاب ہے، اس کا جو پہلا صفحہ ہے، اس کا جو پہلا پیج ہے، وہ پیدائش ہے، اور اس کا جو آخری صفحہ ہے، وہ موت ہے۔ تو پہلا اور آخری صفحہ، اس کے درمیان کے اندر جو صفحات آتے ہیں، وہ خالی ہیں۔ اگر جو پسند آتا ہے انسان کو، وہ ان صفحات کو پر کرتا جائے گا۔ بس ایسا کرنا، ان صفحات کے اوپر ایسا لکھنا کہ جب بروز محشر اللہ رب العزت کی بارگاہ میں ہمارے نامہ اعمال پیش کیے جائیں، تو اس وقت ہم کو شرمندگی کا اظہار نہ کرنا پڑے۔ یہ زندگی انسان کے سامنے ایک کھلی کتاب ہے۔ ہم سب وقتاً فوقتاً مختلف جگہوں کے اوپر نماز جنازہ پڑھتے ہیں، پڑھاتے ہیں، اپنے رفقا کو اپنے ہاتھوں کے ساتھ قبر کے اندر دفن بھی کرتے ہیں، مگر جو پیغام ہے اس نماز جنازہ کے اندر ہم سب کے لیے، وہ یہ ہے کہ ہم نے جو اپنی قبر ہے، اس کو یاد رکھنا ہے۔ آج ہم اگر ایک نیکی کا کام کر لیتے ہیں تھوڑا سا، تو انسان غور و فکر کرتا کہ میں نے بہت بڑا کام کر دیا ہے۔ دیکھیں کہ پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام کے پیارے صحابی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، کہ آپ کے بارے میں آتا ہے کہ جب آپ کسی قبر کے پاس کھڑے ہوتے یا کسی قبرستان کے پاس سے گزرتے تو آپ کی آنکھوں سے آنسو جاری ہو جایا کرتے تھے۔ تو باقی صحابہ آپ سے دریافت کرتے کہ اے امیر المومنین، کہ جب آپ کے سامنے جنت اور جہنم کا ذکر کیا جاتا ہے تو آپ کی آنکھوں سے اتنے آنسو جاری نہیں ہوتے، اس کی وجہ کیا ہے؟ کہ جب آپ قبر کے پاس کھڑے ہوتے ہیں تو آپ کی آنکھوں سے آنسو جاری ہونا شروع ہو جاتے ہیں۔ تو آپ نے فرمایا کہ پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام کو یہ فرماتے ہوئے میں نے سنا تھا کہ قبر جو ہے، یہ دنیا کا آخری گھر ہے اور آخرت کی منزلوں کا یہ پہلا دروازہ ہے۔ اگر انسان قبر جو پہلی منزل ہے، اس میں کامیاب و کامران ہو گیا، تو اس کے بعد جو آنے والی منازل ہوگی، انسان اس میں بھی کامیاب و کامران تصور کیا جائے گا۔ فائنلی نماز جنازہ پڑھی تا اساں آئی گئے ہاں جی باہر۔ تساں تکی کنو جی باہر نی صورت حال، عوام ہن نماز جنازہ پڑھی تا آئی رہی ہے جی باہر۔ باڈی کی رکھیا جاسی ہے، مڑی تے ایمبولینس اسی کنی جاسن ہے قبرستان وچ دفنانے واسطے۔ عوام اتھے اساں تکی سکنے آں جی کافی دوروں دوروں آئی ہے، کچھ عوام جہلم سوں آئی ہے، کچھ عوام اسلام آباد سوں اتھے آئی ہے۔ او اساں اندازہ کری سکنے آں جی او گڈیاں سوں کری سکنے آں، کیونکہ اگے بھاپے اتھے ملے جو او اتھے بائی رہے سن کہ اساں اسلام آباد سوں آئے آں تے جہلم سوں آئے آں۔ باڈی کی کنی تے باہر آئی گیا جی، انہاں اسی کی رکھی رہے ایمبولینس وچ تے پھر اسی کنی جاسن قبرستان وچ دفنانے واسطے۔ قبرستان جیہڑا ہے جی او سملوٹھے موڑے وچ ہے۔ لا الہ الا اللہ، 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 لا الہ الا اللہ۔ فائنلی چوہدری اشتیاق، چوہدری اخلاق نی والدہ کی دفنائی اوڑیا نے، انہاں کی دفنایا گیا جی، او بنے قبرستان وچ دفنایا گیا۔ اے جی تساں قبراں نظر آئی رہیاں، اے ساریاں انہاں نی فیملی نیاں قبراں ہیاں۔ تساں آکھی سکنے جی انہیں جا دفنایا گیا، او پرانے قبرستان چ دفنایا گیا۔ اے ساریاں تساں تکو قبراں اتھے پرانیاں ہیاں۔ ایک قبرستان نا جیہڑا حصہ ہے جی، او اپر ہے، اتھے جی قبراں ہیں جی، او ساریاں نویاں ہیاں۔ تے باقی اساں دعا کرنے آں، اللہ پاک چوہدری اشتیاق، چوہدری اخلاق نی والدہ نی مغفرت فرمائے، انہاں اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے اور انہاں نے گھر آلیاں کی اے صدمہ برداشت کرنے نی توفیق عطا فرمائے۔ آمین، آمین۔ تے باقی جیسے ہی جنازہ ہویا، انہاں کی دفنانے واسطے قبرستان چ آندا نے، تے اللہ نی رحمت نازل ہوئی گئی۔ انہاں نی قبر تساں تکنے ہوسو، اتھا انہاں بائی ہے جی پلاسٹک۔ ظاہر ہے قبر جیہڑی ہے جی او کچی ہے، اس وجہ سے اس نے اپر بائی ہوئے نے پلاسٹک، تاکہ پانی جیہڑا ہے جی او ایزیلی گزری جائے، قبر خراب نہ ہوئے۔ فائنلی قبرستان چوں نکلی تاں ہن میں جائی رہیا جی گھر۔ اج نی ویڈیو نے دوران اگر کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے۔ تاں بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔